طلع الراتب اليوم. اي بالله هاي رواتب. تعال طلع طلع. عوف انا. لا خليه يطلع، طلع طلع عندنا. اكبر عنده فلوس هيك وعي هو ضرب وياي. حبسه محمد صالح. والله نوقف هسه نداهم حتى الماء لا ما ناخذ. لا توصل لنا هذني كلها طلعهن من جوا. طلع كلها طلع كلها طلع كلها طلع طلع لي اياها علمه. هاي كل شده هيك مليون مو؟ مليونين مو؟ كل شده هيك مليون يعني. سيد بدنا نحكي هيك زايدات على صفحة. خلينا هنا. ماشي ماشي. ما تقرب. اي ماشي ماشي. طلع لي اياها كلها. ماشي هو ليش دني دني من على هاي الصراحة. انا طلع في التصوير. لا ما ان شاء الله. مسح مسح. سيد انا خايف بس من تحت كيس. تبي على الماء. اي من الرطوبة. سيد افتح يعني شقيت براحتي. شقيت. او جاي بيها من هناك لهناك. شوف عندك عايش بالعراق. الله يعطيك سيدي. والله مو فلوس والله مو فلوس. لا الدواعش يحولون غالي ولا هاي 5 شيكل عن الحلال والحرام. يا سيدي. انا هاي الفلوس وراي وانا ما ادري. انا معقول انت مو عندك علم انه فلوس هاي. سيدي يقول مو اول مرة عبرهن هاي. هاي ثاني مرة. يعني خلفوا لك سيارة هم ينطوك. اي يقول لك فلوس ب 500,000. وطلع عليك السيارة. هسه صايرة تزود سيارات مفخخه ذاك اليوم. انا ادري مال الضباط. اعطيك حلاليك يكفي. باقي هاي الحلاليك. ايه ياخذون عليك السيارة 4 يكملون الفلوس. هاي حلاليك حلاليك خليك. هذا حلاليك. هذا الله يتعبك. لا دني سيدي هنا ما يصير. السيارة كلها سيدي. هنا ما يصير يا سيدي. ما يخلي لك هنا. ما اريد 5000. سقط التصوير. يا سيد ماكو سيد فتشت هنا انا ماكو. قفت هناك خذ علاليق وقفت. 5000 صار. هناك خلي ذنيك. والله هو اكثر منه. اي والله. هاي وحده محمد نزلها. هاي شنو؟ لا سيد ما انا هسه يقتلني. على هسه يقتلني. هسه يقتلني الله وكيلك. فين؟ لانه مش وراك. زين حاسب حسابه ابو سيدي. جايب علاليق وياه. سيدي زين لقينا خرده. ما النقص. جيب انت. خليني هنا. هذا تبييض اموال يسموه، يشيلون الناعم. انا اقول لك وين راح. لا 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 لا. لا سيد احشر بيناتنا بيناتنا. لا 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 ولا افتح كيس، افتح علاج. افتح كيس. هاي بابا جديد. يجوز اكو شده فيها نقص. وصلت المعلومة للمديريه. لفت شنو؟ طيب علاج. ذنيك وراك ذنيك سيدي، ذني خلينا على مود الرطوبة. ايش قد المبلغ ما عرفته؟ والله سيدي ما اعرف. اسالك مرة لوخ هذا السؤال، المبلغ ايش قد؟ والله سيدي ما اعرفه بالضبط. كلنا سيدي طلع. كلنا طلع. ليه؟ ما تدنك جوا خاف من حاشر فوق. والله اثمانية. والله سيدي اثمانية. هو اللي سوى ما يسوي غيره. سيدي رواتي. سيدي عندي فخخها لا ويقول له فلوس. شو اسمه الضرايب مال الدولة الإسلامية. والله هم ياخذون على كل كل الميزانية لحد وين رايح؟ هسه ما اقدر، هسه بالمكتب راح اشوف المدير ولا هسه سيدي نام سيدي ذني نام. لأننا مخلينا بعداقه. ستة. جيب اللاند كروس. جيب السيارة اللاند كروس تجيب اياها.